اسمع يا اهل اليمن، مساكم الله بالخير، من الحديدة لين حد المكلا، ومن عدن وينوش صنعاء على السير، يا لين تاتي بين يمكن وكلا، يمكن الاقي لي قصيد وشواعير، ويمكن الاقي لي رجال تجلى. يا سلام، صح لسانك. يقول يا مرحبا، ترحيب حشمه وتقدير، أرحبت يا مسعود أهلا وسهلا، يملى اليمن أرض الرجال المغاوير، من الحديدة لا سفوح المعلى، ترحيب وافي ما يجي فيه تقصير، يا الشاعر اللي في سما الفكر علا، أمسك وهدي لا تقع داخل البير، واحذر تقع في فخه، يا أخوك مهلا وصلت لا عندي وأنا سالم الزير، يا كم على يدي ضحايا وقتلى. سلامتكم، تحياتي لبن جرشب.